السلام علیکم میݙے من بھاوݨے، پیارے، سوہݨے، مٹھڑے سڄݨو۔ کیا حال ہے تہاݙا؟ ٹھیک ٹھاک ہیوے، خوش ہیوے، راضی بازی، تکڑے تازے؟ امید کرینداں تساں بالکل ٹھیک ہوسو اتے میݙی دعا ہے شالا سکھی رہو، آباد تے شاد رہو۔ تساں سڄݨیں کوں شالا تتی وا نہ لڳے۔ دشمن دا وار خطا ہوا ہے، شالا جتھ پیر ہوا ہے، اتھ خیر ہوا ہے۔ پیارے سڄݨو، پوہ مہینہ ہے، دسمبر ہے، سردی ہے۔ اساں وی کوشش کریندے ہیں کہ روزانہ تہاݙی خدمت دے وچ ایویں حاضر تھیوں، تہاݙے نال محبتاں سانجھ کروں۔ ٹھڈی مٹھی رت ہے اور شوگر ملیں تے ڳنا شنا وی ویندا پئے۔ کݨکیں کوں وٹرا شٹرا وی لڳدا ودے، مطلب ݙوجھا پاݨی گندم کوں لڳدا ودے، کݨک کوں لڳدا ودے۔ ساڳ دا تکڑا تکڑا موسم ہے، تکڑی رت ہے ساڳ دی۔ ٻاجھری دے ڈھوڈھے تے مکھݨ، ولا ساڳ۔ اڄ ایویں دل آہدا پئے کہ بھئی تہاݙے نال ٹیلی فون کال دے اتے وی نمبر تہاکوں ݙیویجے۔ تساں ساݙے نال کوئی کال کرو، کوئی فرمائش کرو، اور نمبر میݙا لکھ گھنو، 0334 ہے، 0334 672 6148۔ ولا داݨا داݨا کر کے نمبر ݙسا ݙیواں، 03، ول 3، ول 4، 672، 6148، مطلب 0334 672 6148۔ اڄ تہاݙی کال گھن گھنسوں، تہاݙے نال حال ونڈ گھنسوں، تہاݙی فرمائش پچھ گھنسوں۔ ہک ڳالھ ذہن دے وچ رکھݨی ہے کہ جیڑھی فرمائش کرو، یا اپݨا ناں لکھو، اپݨے علاقے دا ناں ضرور لکھیسو، علاقے دا ناں ضرور لکھݨے ہر صورت وچ۔ نمبر میں ݙسا ݙتے، 0334 672 6148۔ ایندے اتے کال کر سڳدے ہو، براہ راست ساݙے نال حال حویلا ونڈ سڳدے ہو، کوئی اپݨی سوہݨی جئی فرمائش وی ݙسا سڳدے ہو۔ محبتاں دی سنبھال کراں چا پیارے سڄݨیں نال۔ ملک شاہد پہوڑ صاحب، اے ایں ویلے ہک سڄݨ ٹیلی فون لائن دے اتے اپڑ ڳئے، ݙیہدے ہیں کیڑھے علاقے چوں ہن۔ ست بسم اللہ دے ہیں۔ السلام علیکم۔ السلام علیکم۔ وعلیکم السلام سر، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ الحمدللہ سئیں، تساں حال سݨاؤ، خیر خیریت ہے سئیں؟ اللہ دا شکر ہے، اللہ تعالیٰ خوشیاں دے وسدے رہو، اللہ تعالیٰ آباد تے شاد رکھے۔ میں سید نذیر نال ڳالھ کریندا پیاں، شارجہ توں۔ شارجہ توں سر؟ نہیں سئیں، میں داجل توں، داجل توں، سید نذیر احمد۔ مرشد پاک، کیا حال ہے؟ ٹھیک ہیوے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ داجل دے کھیر پیڑے دا میں ذکر کریندا ٻیٹھا ہاں، نت سئیں بڑا زبردست سئیں۔ ٻیا ٹھیک ہیوے، خوش ہیوے، راضی بازی؟ الحمدللہ، الحمدللہ، تہاکوں چاہیدن، تہاکوں مل ویسن، مسئلہ کائنی، محبت بھرے تہاݙے نال اساں ایں کہ ایویں سمجھ ساݙے دل وچ تساں وسدے جو تہاکوں لائیو وی کریندوں اور لائیو وی ݙیہدوں، تہاکوں لائک اور فالو کریندوں۔ سئیں بڑی مہربانی سئیں، سلامت رہو۔ اے داجل دے وچ جیڑھا اے حمزہ سلطان والا شہر دے اندر والا جیڑھا روڈ ویندا پیا، اڳے ترٹا پیا، پاݨی کھڑا رہندا، او اڄݨ اونویں ہے یا بݨ ڳیا؟ سئیں کیا ناں، داجل جیڑھا روڈ دا، اے ہڑند روڈ ہے نا، جیڑھا ہڑند روڈ۔ جی جی، جتھاں کھیر پیڑے والیاں دکاناں کھڑیاں مشہور، ابھیو لمیو۔ جی جی، اتھاں کر اوویں تے ٹوٹ پھوٹ دا جیڑھا نا شکار ویندا پئے، جاں تک بارش آ ونڄے تے بندہ نہیں لنگھ سڳدا ٹردے۔ اے تے بڑے کݙوکݨا مسئلہ ویندا پئے، ٻہوں عرصے کولوں اے تے میں کجھ سال پہلے آیا ہامی، اے سلسلہ چلدا پیا۔ جی ہاں، اوویں ہے، اوویں ہے تے ہݨ کوئی ڄاپو داجل تھاݨے کوں رکھ تے ڄاپو تک نواں بݨائے نے، باقی اے اوویں لاتھے تھیا۔ اوویں دا اوویں لاتھے تھیا۔ ساڳ شاڳ تھئے پئن سئیں؟ جی ہاں، جی ہاں، الحمدللہ، الحمدللہ۔ اچھا، ماشاءاللہ، ماشاءاللہ سئیں، سلامت رہو۔ اے ساڳ والی جیڑھی تیری کو نا، اے ساڳ والی کہاݨی اساں سݨ تے ولا ایݙے ہی اساں جو کیوں نہ ہوئے ولا فون کروں۔ واہ واہ تے واہ واہ، واہ واہ، مرشد پاک، ٻہوں شکریہ سئیں۔ کوئی تہاݙی فرمائش ہووے تاں او وی ضرور ݙسا ݙیسو۔ اڄ میں آکھیے اے سلسلہ ٹوروں ذرا، جے نا کال شال گھن گھنی جے نال نال، ذرا حال حوال تھی ویندے۔ سئیں، میں نوکر، اللہ تہاکوں خوشیاں ݙیوے، وسدے رہو۔ اللہ پاک پہلے سب کولوں زیارت کرواوے تہاکوں مدینے شریف دی۔ آمین، ماشاءاللہ، پہلے وی کر آئے، الحمدللہ، اللہ سئیں ولا وی گھن ونڄے، بار بار گھن ونڄے اللہ دی ذات۔ آمین، آمین، آمین۔ تے ساݙی ریکویسٹ ہے، ساݙا ہک یوٹیوب چینل ہے، اوندا جیکر تساں پبلسٹی کر ݙیو تاں۔ کیڑھا ہے اوندا ناں شاں ݙسی ونڄو، آپے تھئی ویسی پبلسٹی تہاݙے ناں نال۔ جی ہاں، میرے جیڑھا نا پبلسٹی ہے سئیں، میرے چینل دا ناں ہے جان ولاگ۔ اچھا، تے بس ساݙے چینل دا ناں ہی یاد رکھائے، عارف ملغانی آفیشل۔ او تاں سر، میں تہاݙا سبسکرائبر ہاں، میں انشاءاللہ تہاکوں ݙیکھدا رہ وینداں۔ سئیں، بڑی مہربانی شاہ صاحب، ٻہوں شکریہ، سلامت رہو، تساں کال کیتی، سنبھال کیتی۔ تے انشاءاللہ ملݨ دی کوشش کریسوں تہاکوں اللہ دے حکم نال۔ سئیں، ست بسم اللہ، سئیں، ست بسم اللہ، ست بسم اللہ۔ ست بسم اللہ۔ میں ہݨ اساں دے کیوں لائیو دے اتے تہاݙیاں ڳالھیں اور بتاں اور ماحول تہاݙا ݙیکھدے پئے۔ سئیں مہربانی، سئیں مہربانی، سئیں مہربانی، جیوو شالا۔ جی پیارے سڄݨو، فضل ملہا سئیں، واہ واہ، کیا بات ہے۔ محمد حاکم سئیں آ ڳئن، عابد خان، عابد حسین جلباݨی وستی فوجا توں ہن۔ اور محمد اصغر سئیں ہن، ماشاءاللہ سلامت رہو۔ شاہد ترین صاحب ہن، I want live. Number میں ݙتی ٻیٹھاں سئیں، تساں کال کر سڳدے ہو۔ محمد سعید نوناری صاحب، ماشاءاللہ sir, I miss you and I am big fan you جانی، لو you. سئیں، I also love you. ملک عبدالقدیر صاحب ہن، ہیلو، وعلیکم السلام۔ طارق خان بزدار صاحب، ست بسم اللہ۔ محترم طارق بھائی، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک ہیوے، خوش ہیوے، راضی بازی؟ واٹس ایپ پہ کال اٹھاؤ یار پلیز، آپ کا فین ملغانی صاحب۔ سئیں بسم اللہ، اڄ تے نمبر ݙتی ٻیٹھے ہیں، 0334 672 6148۔ ایندے تے تساں کال کر سڳدے ہو، سنبھال کر سڳدے ہو، ڳالھ کر سڳدے ہو، فرمائش کر سڳدے ہو، اپݨے علاقے دا موسم ݙسا سڳدے ہو، اپݨے علاقے دیاں فصلاں ݙسا سڳدے ہو، اتھوں دے وسائل ݙسا سڳدے ہو، اتھوں دے مسائل ݙسا سڳدے ہو، اتھوں دے ریتیں دے رنگ ݙسا سڳدے ہو، اتھوں دے محبتیں دے رنگ ݙسا سڳدے ہو، اتھوں دے ثقافتی رنگ ݙسا سڳدے ہو، اور اتھوں دے ݙکھ ݙکھڑے ݙسا سڳدے ہو۔ محمد پور دیوان توں ذوالفقار کلیار دا سلام۔ وعلیکم السلام سئیں، وعلیکم السلام۔ شاہد ترین صاحب آہدن ریگارڈز سئیں، ست بسم اللہ سئیں۔ اور آدم تالپور صاحب، وسدے رہو سئیں، کیا حال ہے؟ مبشر البلوشی سئیں ہن۔ السلام علیکم ملغانی صاحب۔ وعلیکم السلام۔ مستنصر غفور صاحب، وعلیکم السلام، بہت خوب۔ ارشاد خان صاحب، طارق خان بزدار صاحب، کال کرو یار۔ طارق بھائی، نمبر میݙا تہاݙے کولوں پہنچ ڳیا، 0334 672 6148۔ ایندے تے کال کریسو، لائیو کال کریسو، ساݙے نال حال ونڈیسو۔ محمد مشتاق سیال صاحب آ ڳئن، ست بسم اللہ۔ اسامہ بلوچ صاحب، ملغانی صاحب، کوٹ سلطان لیہ سائیڈ پہ کب چکر لگانا ہے؟ اسامہ کورائی کوٹ سلطان توں۔ اور ویلا شاہ، ویلا شاہ، سید نذیر احمد سئیں، ست بسم اللہ مرشد پاک۔ یقیناً داجل توں ہݨے تساں کال کیتی ہے ساکوں۔ مظہر سئیں ہن۔ اور فاروق کلاتی صاحب ہن، السلام علیکم۔ سجاد حسین صاحب ہن، سدا خوش رہو۔ قاری نزاکت سئیں آہدن، بہت خوب۔ مظہر سئیں ہن، پھل پٹھنے۔ دیوانہ یاسر کھوسہ صاحب ہن، ست بسم اللہ سئیں۔ فاروق کلاتی صاحب، ساقی صاحب، چاچا سئیں جواب نہیں ݙتے، ݙیندا ٻیٹھاں جواب۔ نعیم خان سعودی عرب جدہ توں ہن۔ طارق خان بزدار صاحب آہدن نمبر بتاؤ، 0334 672 6148، ایندے تے کال کر سڳدے ہو سئیں۔ 0334 672 6148۔ طارق خان بزدار صاحب، نمبر ݙسا ݙتا ڳئے۔ محمد عارف شہزاد صاحب، السلام علیکم سر۔ وعلیکم السلام۔ محمد عارف شہزاد صاحب آہدن بہاول پور سے، بہاول پور زندہ باد، عارف بھائی زندہ باد۔ محمد یونس جام سئیں ہن، السلام علیکم بھائی جان۔ جام صاحب کیا حال ہے؟ مالٹے شالٹے تیار ہن کوئے نا؟ ݙسیسو ذرا۔ اور ایں ویلے ہک کال وی آندی کھڑی ہے، جیڑھے ویلے کال آسی کال گھن گھنسوں۔ صدام خان صاحب، صدام خان نور۔ اچھا، ماشاءاللہ سئیں، ماشاءاللہ۔ علاقہ نور پور تھل توں ہن۔ عرفان علی سئیں ہن۔ عرفان سیہڑ صاحب ہن، السلام علیکم۔ کروڑ لال عیسن توں، موسن شاہ توں ہن۔ رانا ظفر صاحب ہن، سلام بھائی جان، کیا حال ہے؟ خیریت، ٹھیک ٹھاک، خوش، راضی بازی۔ اور خادم حسین صاحب ہن، ماشاءاللہ، ایاز احمد سئیں ہن، پیارا چاچا جیویں توں، عبدالرشید لغاری صاحب ہن، السلام علیکم۔ ادا آپ کو دل سے چاہتے ہیں، میں بستی ککرا سے، پاک آرمی، پاک آرمی زندہ باد۔ اور مظہر مظہر سئیں، السلام علیکم، اسلام آباد توں ہن۔ شوکت سیاݨی صاحب ہن، السلام علیکم سیاݨی صاحب۔ خادم سیاݨی، قاسم سیاݨی صاحب، ساݙے وسیب دے خوبصورت حوالے ہن۔ نعیم خان صاحب ہن، اللہ پاک آپ کو لمبی زندگی دے۔ اور مبشر البلوشی، ملغانی صاحب کلام سݨاؤ، تہاݙیاں جیپاں تے کاراں ساݙے، ہائے، کیا بات ہے، ساݙی اٹھاں دی سواری۔ اچھا سئیں، جناب محترم پیارے بھائی نظام ماݨا سئیں آ ڳن سئیں۔ ماݨا صاحب، کیا حال ہے؟ ٹھیک ہیوے، خوش ہیوے، راضی بازی، تکڑے تازے، سلامتیاں ہوندے؟ پالا ہے، سیالا ہے، جریڑ ہے۔ تے واجد حسین، میرے والا توں ہن۔ واجد حسین صاحب، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک ہیوے سئیں؟ وسدے رہو سئیں۔ میرے والا دی دھرتی، ادب دی دھرتی۔ غلام عباس سئیں، منصور حسین سئیں، سلام سئیں، میں دبئی چوں کال کیتی پیاں۔ خوش رہو سئیں، وسدے رہو۔ منصور بھائی، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک۔ کال وی کر سڳدے ہو، اڄ سنبھال کر سڳدے ہو، 0334 672 6148۔ جناب زہیر گوندل نورکا، اصل ظہیر گوندل، ظہیر گوندل نورکا آف ساݨا، ضلع منڈی بہاؤالدین، حال مقیم ساؤتھ افریقہ۔ بسم اللہ سئیں، جتھ پیر ہووے اتھائیں خیر ہووے۔ امیر خان صاحب ہن، ماشاءاللہ خان صاحب، کیا حال ہے؟ عبدالرحمان سئیں، السلام علیکم، کیا حال ہے؟ فرمائش ݙوہڑے دی پا ݙتی ڳئی ہے۔ جنید ملاݨا صاحب وی آ ڳئن، دلشاد بلوچ صاحب وی آ ڳئن۔ فرمائش ہے، تیݙا یار ہا تے او وی یار ہا تیݙا، میں وی یار ہم تیݙا۔ اور اوندے بعد سردار شمیم اختر پی ٹی I, السلام علیکم۔ وعلیکم السلام، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک ہیوے؟ پیارے سڄݨو، ہک شیئر ضرور کریسو، کیونکہ میں روز نویں نکور رنگ دے وچ، ݙیکھو اے پکھی دے وچ، ہک جھڳی دے وچ ٻہہ کے وت وی اتھائیں جھنڈیاں ملین، سگنل ملین، میں آکھیا اپݨے سڄݨیں دی خدمت دے وچ زپ ڑپ کر کے حاضر تھی ونڄاں۔ عبدالرشید لغاری صاحب آہدن، ایک فرمائش ہے ساݙی، کوئی ایک شعر سݨا دو۔ سئیں، فرمائش ٻہوں سارے سڄݨیں دی آئی پئی ہے، شعر سݨویندا پیاں۔ فیاض احمد بلوچ صاحب آہدن، میرے حوالے سے۔ اور محمد عارف شہزاد صاحب آہدن، ہم اپنی شادی کے پروگرام میں آپ کو دعوت دیں، آپ آئیں گے جناب؟ جی سئیں، میں پروگرام کریندا رہنداں، وݙے وݙے پروگرام، ماشاءاللہ۔ ول رابطہ کریسو، ڈیٹ خالی ہوسی، ذرا ݙسیسو۔ عارف شہزاد صاحب، علاقہ بہاولپور ݙسیا وے نا، کیڑھا علاقہ ݙسیا وے؟ پرنس شاہد بازگیر صاحب ہن اور ایں ویلے ہک سڄݨ ٹیلی فون لائن تے آ ڳئے۔ السلام علیکم، السلام علیکم۔ ہیلو۔ السلام علیکم۔ وعلیکم السلام، کیا حال ہے بھائی صاحب، ٹھیک ہو؟ اللہ دا شکر ہے۔ سوہݨا سئیں، اپݨا ناں ݙسو چا۔ محمد طارق، وستی امدانی کول۔ وستی امدانی کیڑھا ہے؟ پل کمبر دے نال آلی یا نتکاݨے دے نال آلی؟ او ذرا پل کمبر دے نال آلا، ذرا منڈی لڳدے منگل دے منگل۔ جی جی، روح الامین دا جتھاں گھر ہے۔ ہاں جی، ہاں جی، او میرا دوست، میں تو آپ پچھدا اس کولوں کہ میں ملویساں تو ملغانی صاحب نال کہ نہیں۔ ݙیکھو، اڄ تے ٹیلی فون کال تے تہاݙی ساݙی ڳالھ تھیندی پئی ہے سئیں، چس آ ڳئی ہے۔ ݙیکھو، تساں لائیو تے نمبر ݙتے، میں تے واٹس ایپ تے فون کرݨا سو، چینے میں ملغانی صاحب تے ناراض ہو کیویں؟ کیویں چاواں سئیں، ہݨ اے اوں نمبر دے اتے میں لائیو آیا ٻیٹھاں، ہݨ جو کوئی واٹس ایپ آندا پیا ہووے، کیویں چیساں لالا جی، لائیو جو آیا ٻیٹھاں۔ نہیں، ہݨ لائیو جݙݨ ختم کریسو شام دے ٹائم۔ اچھا، چلو ول ݙیکھ گھنسوں سئیں، انشاءاللہ، اللہ کرے خیر سئیں۔ ساݙے نام دا کوئی ہک گانا سݨواؤ ہا۔ کیڑھی کوئی فرمائش ݙساؤ ہا، فرمائش کوئی ݙوہڑا شوہڑا سݨاؤں تہاکوں۔ بس جیویں احمد خان طارق صدر ویندا ہے کتھوں دا، اوندے ناں دا سا ہک ݙوہڑا ایویں شعر قطعہ سݨاؤ ہا چا لائیو دے اتے، میں ایویں فون کٹ کے لائیو وچ امدا پیا ہݨ۔ تساں آؤ لائیو وچ، اتنے تک اے فرمائش وی طارق صاحب دی آئی پئی ہے۔ ٻہوں ٻہوں شکریہ، سلامت رہو، ٹھیک ہے، وسدے رہو، ملغانی صاحب، وݙی مہربانی ہوسی تہاݙی۔ جی ہاں، تساں اݙو آندے ہو تے ول میں اتنے تک پیش کر ݙینداں طارق صاحب دا کلام۔ شکریہ سئیں، بس شکریہ۔ میں ہݨ امدا پیا۔ شکریہ، شکریہ، وسدے رہو، آباد تے شاد رہو، مہربانی، مہربانی، سلامت رہو۔ طارق بھائی ہن، امداݨی، پل کمبر، ضلع ڈیرہ غازی خان توں ہن۔ مہر عطا محمد سئیں، ماشاءاللہ بھائی سلام جواب دینا۔ مہر عطا محمد بالکل درست فرمایا۔ اور محمد وارث نیازی صاحب ہن، ماشاءاللہ سلامت رہو جی۔ ملازم حسین سئیں، السلام علیکم جی، مکۃ المکرمہ سے سلام عرض کیا کرتا ہوں۔ واہ واہ تے واہ واہ، اڄ تے نمبر ݙتی ٻیٹھے ہیں، 0334 6726148، ایندے اتے کر سڳدے ہو کال، ونڈ سڳدے ہو ساݙے نال حال، ݙسا سڳدے ہو فرمائش۔ یقیناً طارق بھائی آ ڳئے ہوسن، طارق صاحب دے کلام دی آئی پئی ہے فرمائش۔ ڳل پاتے چولا ڈھولے دا، ڳل پاتے چولا ڈھولے دا، ہر اولا اولا ڈھولے دا، اے ڈھولا کیجھاں بھولا ہے، جڳ سارا بھولا ڈھولے دا۔ نت میندیاں ونگاں جھم جھمݨی، تھیا شوق نی تھولا ڈھولے دا۔ کیا طارق پارت ݙیوݨی ہے، کیا بھنݨے بھولا ڈھولے دا۔ نت میندیاں ونگاں جھم جھمݨی، تھیا شوق نی تھولا ڈھولے دا۔ کیا طارق پارت ݙیوݨی ہے، کیا بھنݨے بھولا ڈھولے دا۔ اور طارق صاحب دا ہی ہک سوہݨا جیہاں ݙوہڑے دی فرمائش ہے، میکوں قول نہ ݙے نہ وعدہ کر، اے پلݨا نی میں ڳل ونڄݨے۔ تئو ٻاجھوں راول روہی وچ، روح رلݨا نی میں ڳل ونڄݨے۔ سݨ گھنسیں موئی دا پر تیݙا، ہاں ہلݨا نی میں ڳل ونڄݨے۔ بس طارق ونڄݨ نہ ݙیندی میں، تیں ولݨا نی میں ڳل ونڄݨے۔ ایں ویلے ہک سڄݨ ٹیلی فون لائن تے آ ڳئے۔ ݙیہدے آں کون ہن ساݙے نال۔ السلام علیکم۔ وعلیکم السلام، کیا حال ہے خان صاحب؟ ٹھیک ہی ہے، خیریت؟ الحمدللہ، الحمدللہ۔ تساں سݨاؤ سئیں، اپݨا سوہݨا ناں ݙسو چا، کتھوں الویندے پئے ہو؟ خان صاحب، امیر چانڈیا پیا الوینداں، ضلع بکھر، نوتک نشیب وچوں ہاں۔ اچھا، امیر چانڈیا صاحب، ضلع بکھر، نوتک نشیب توں، کیا حال ہے؟ جی ٹھیک ٹھاک ہیں، خیریت ہے، اللہ دی مہربانی۔ خان صاحب، اپݨا سݨاؤ، ٹھیک ہی ہے؟ اے ذرا کال والا سلسلہ رکھی ٻیٹھے ہیں، دوستیں دی آواز ولا وچ آندی پئی ہے کوئی نہ، اڄ ݙساؤ ذرا۔ جی، آندی ہے، آندی پئی ہے آواز۔ اڳے ہک بھائی کال کیتی پیا، ہمدانی صاحب، آواز آندی پئی ہے وچ۔ چنڳی آندی پئی ہے، سوہݨی کر کے۔ جی، ٹھیک آندی پئی آواز، ملغانی صاحب، ٹھیک آندی پئی آواز جی۔ ول تے پچھے ڳنڈھے نہیں سے ڳئے۔ جی، ڳنڈھے ڳئے وے، لیکن ساکوں احمد خان طارق دی کوئی ݙوہڑا ہک سݨوا ݙیسو، ہاں، بس ایہا فرمائش ہے ساݙی۔ جی، اسیں میں احمد خان طارق صاحب دا ہݨے وی کلام پیش کیتے میں، ݙوہڑا سݨائے میں، اور ولا وی ٻیا ݙوہڑا وی طارق صاحب دا ضرور تہاݙی خدمت وچ پیش کر ݙیندے ہیں اسیں۔ ٻیا کوئی حکم؟ مہربانی خان صاحب، مہربانی خان صاحب، مہربانی۔ شکریہ، بہت شکریہ، بہت شکریہ، سلامت رہو، بڑا سوہݨا رنگ ہے۔ اور خلیل احمد، خلیل خان مکہ پاک سے ہیں۔ اور طارق خان بزدار صاحب آہدن، واہ واہ استاد جی، واہ واہ۔ اداس بلوچ صاحب، السلام علیکم، اللہ خوش نصیب فرماوے۔ اور ماہر عطا محمد سئیں آہدن، ماشاءاللہ بھائی، آواز آ رہی ہے۔ ایں نمبر دے اتے کال نہ کریسو، جیڑھے نمبر دے اتے میں ٻیٹھا تھیا، نمبر جیڑھا میں ݙسیندا ٻیٹھاں، اوندے اتے کال کریسو، 0334 6726148۔ 0334 6726148، اے ہے کال the number, حال ونڈݨ the number ہے۔ کوئی دوست وی میرے ٹیلی نار والے نمبر تے کال نہ کریسی۔ پروگرام دے وچ کال the number جیڑھا میں ݙتی ٻیٹھاں، 0334 6726148۔ محمد سیفل خان صاحب آ ڳئن، آہدن السلام علیکم، خان بیلہ توں ہن۔ اور حسین بزدار صاحب ہن، خیر ہو ملغانی صاحب، آہدن وعلیکم السلام۔ اور جام جونے صاحب آہدن سئیں مالٹے شالٹے تے تیار ہن، پکے پئن، کمال ہے سئیں، واہ واہ، موسم ہے مالٹے شالٹے کھاوݨ دا۔ خلیل احمد صاحب جناب آواز آ رہی ہے، اور طارق خان بزدار صاحب آہدن واہ واہ تے واہ واہ۔ اچھا پیارے سڄݨو، اے بڑا سوہݨا راند رسائی ٻیٹھے ہیں، ایکوں تساں شیئر ضرور کر ݙیسو۔ اور میں اے سڄݨیں دے کجھ کمنٹ پڑھ کے نا ول طارق صاحب دے ݙوہڑے دی فرمائش بکھر توں ہک دوست نے کیتی ہے، او فرمائش میں پوری ضرور کرینداں۔ صادق حسین صاحب ہن، صادق جام صاحب ہن، گلگت توں ہن۔ اے ساݙے مستقل ݙیکھݨ والے، سݨݨ والے اور محبت کرݨ والے سڄݨ ہن ساݙے۔ تے اساں وی دیسی رنگ دے وچ تہاݙی خدمت دے وچ حاضر تھی ویندے۔ عابد خان قریشی صاحب آہدن السلام علیکم۔ وعلیکم السلام۔ حسین بزدار صاحب آہدن واہ واہ تے واہ واہ۔ عمران غفور صاحب آہدن ماشاء اللہ، ماشاء اللہ، زبردست۔ تے اے وی ݙسیسو، اپݨے کمنٹ وچ ݙسیسو کہ اے سلسلہ تہاکوں کیویں لڳدا پئے، اور تہاݙے لائیو کال دا سلسلہ وی اساں شروع کر ݙتے سے۔ اور ٹائم ٹیبل we تساں ضرور ساکوں ݙسا ݙیسو کہ کیڑھے ٹائم دے اتے شام دے ٹائم ساکوں آوݨا چاہیدے۔ ایں ویلے پیارے سڄݨو، ظہر دی اذان دا ویلا اتھاں تھیندا پئے، بانگ دا ویلا تھیندا پئے۔ تے امید کرینداں تہاکوں اڄ دا اے سوہݨا مٹھڑا من بھاوݨا رنگ ٻہوں چنڳا لڳا ہوسی۔ ایندے نال ہی، کیونکہ اذان the time ہے، احترام ضروری ہے، نماز دا will time ہے، انشاءاللہ نماز پڑھدے ہیں، اوندے بعد ول تہاݙی خدمت اچ تھیسوں حاضر۔ اپݨا رکھیسو خیال، اپݨی سوہݨی دھرتی پاکستان دی ترقی تے امن سانگے دعا۔ اللہ سوہݨے دی امان، پاکستان زندہ باد۔ واہ واہ، واہ واہ تے واہ واہ۔